عليكم ورحمة الله وبركاته. سعيد قناة سعيد داد، رجع لكم بمقطع جديد. هالمرة تحدي بيني انا وبين نواف. طبعا انا خاله. هي. انت منو تشجع هالمرة في المقطع هذا؟ رونالدو اكيد. لابس برشلونة ترى العلم، ها لابس برشلونة بس يشجع رونالدو عشان شو اسمه. وانا طبعا ميسي الليو الافضل في التاريخ، اللي باخذ كاس العالم اللي واللي واللي واللي، صح؟ آه صح. طبعا انا يا اشجع ميسي او مو بشجع ميسي في المقطع هذا، انا اميل لميسي وهو يميل لرونالدو. أكيد. وبنشوف اهداف منو احلى. زين. بكل حيادية، بكل انصاف، بكل صدق، ما نكذب. okay. شفنا هدف ميسي احلى شو نقول؟ شوف ميسي. شفنا هدف رونالدو احسن شو نقول؟ ميسي. ها. يلا نروح للمقطع، يلا. ايوه okay يلا، اول هدف لميسي. اشبيليا. على اشبيليا هي. اوه. كوبري مرة واحدة من اولها. ومن فوق قالوا بصراحة هدف جميل. ما اتوقع هدف رونالدو راح يكون احلى بحاله واحدة. رونالدو بالعادة اهدافه من بعيد احلى، غير كذي مستحيل يتعدى ميسي، مستحيل. okay، كاس امم اوروبا ضد هولندا، شوف الهدف. okay. okay ذاك اللاعب طاح بس يظل هدف ميسي. ها؟ هدف ميسي. آه. عدى كوبري جابه من فوق. زين بصراحة ايوه. خلاص اعترفنا هدف ميسي، ميسي واحد. وهذا هدف جميل ترى، اذكر الهدف هذا. شوف من وين. ما في امل صح؟ تحس؟ احس. تحس هدف رونالدو بيكون احلى؟ لا اكيد. احلى؟ بتشوف. يلا نشوف. هذا في الارجنتين كان صح. هذا الهدف وصلوا فيه النهائي. اوه لا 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 لا، لا. هدف رونالدو حلو بعد صراحة. okay بشوف. احلى مرة رونالدو. ايوه. بصراحة متساويين. انت بتقول الصدق. متساويين. انت لا بتقول انا بقول الصدق، انا متساويين انا اشوف. لا لا لا، شوف الحين رونالدو صراحة. خلاص okay يلا رونالدو واحد. انا هدف ميسي جميل بصراحة. وانا اشوف ميسي احلى بس يلا عشان. okay ضد ختافي، اي هدف هذا؟ ايوه صح بيعديهم كلهم ها؟ شوف عدى واحد، عدى اثنين، عدى ثلاثة، الحارس بيعدي؟ عدى الحارس خمسة، ستة، ما اعرف كم راح وسجل، عداهم كلهم. في هدف احلى عندنا؟ بشوف. يلا بنشوف. هو سريع. ميسي افضل لاعب العالم ما لا. اظن هالهدف جميل، اتوقع جميل شايف لنا. 1 2 3 3. ما عدى الحارس، يعني نقتل منه. شو؟ هدف ميسي احلى بصراحة يعني. okay هدف حلو هذا بس ميسي احلى. زين. نقطتين. اوه هدف ميسي على ريال مدريد، والهدف اللي وقف له ايوه شوف يعديهم كلهم. والله هذه اهانه لريال مدريد. اكيد مسكين في حد. يا ميسي يا اخ يا رونالدو من اسبانيول كله. هدف من احلى. هذا احلى، هذا احلى في المراوغات وشوته من بعيد حتى برا منطقة الجزاء. يلا 2-2. هذا شوف هدف ميسي جميل والله على ريال مدريد بعد. اوه طبعا الهدف هذا دقيقة خليني اوقف لكم اياه. راويت نواف الهدف هذا اكثر من مرة، شو كان يقول لي؟ شو كنت تقول؟ بيعطي بساط. لا. الكرة لما تروح في الجول تحسبها جول؟ لا. هو ليه الحين مقتنع ان الكرة مو في الجول ها؟ بالله ذا جول يا اخي، شوف انت. شوف الكرة وين رايحة، شوف. شوف. دخلت جول. بس اني يا اخي شوف طلعت برا الشباك. هذا هو ميسي صح؟ شوف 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 بعد اخبار، شوف. شوف. الله والله العظيم هدف جميل. ترى العلم في الهدف هذا جمهور الخصم قام يصفق لميسي. تخيل جمهور الخصم صفق لميسي. حتى الحارس. ايه الحارس استغرب بعد سوكري. المهم الحين بنروح للهدف لرونالدو، اتوقع هدف رونالدو راح يحط هدف جميل. ايوه. مع اتوقع الكرة اللي جت في رقبته. ابراهيموفيتش. هذا احلى. لا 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 هدف okay حلو بس مستحيل يجيب هدف ميسي. هدف ميسي انت بروحك ما عارف اذا هدف او لا. صح؟ صح. هدف ميسي الصراحة يعني. 3-2. 3 لميسي الحين. تعرف الهدف؟ لا بس هي هذا حق واحد اعرفها زيادة. هذا الهدف المشكلة بنهاية يعني ذهاب وياب طلعوا برشلونة، بس الهدف والله عالمي عالمي عالمي. ما حد كان متوقع الهدف هذا حرفيا. مسافة في واحد ليفربول بعد يطالع المقطع. قدام اليسون بعد. يعني والله الاغلب قالوا كرة بعيدة ما بتدخل، مستحيل تدخل. شوف ميسي كيف حطها. حطها في ال90. والله صعبة صعبة. سوى كل شيء في المباراة هذه بس خذلوه مباراة الاياب. وهذا هدف جميل. شوف انا راح اتوقع هدف رونالدو راح يكون اجمل، بس هدف ميسي ترى وايد حلو. حلو بعد. شوف هدف رونالدو. هذا احلى، انت شايف؟ والله هذا هدف، والله هدف رونالدو احلى بصراحة. ايوه بصراحة هدف ميسي ترى وايد حلو، بس شوف رونالدو، شوف حاس ما شاف قدر يشوف. ال90 بالضبط، وكانت الكرة بالتفة. شايف كيف؟ شوف هذا الهدف يمكن انت ما شايفه، واكيد ما شايفنه، بس اركز في التعب اللي ميسي راح يسويه للهدف هذا. الحين كم الكم؟ الحين 3-3. شوفها، شوف الكرة وين؟ لاعب واحد بس ضد، شوف كم واحد، لاعب واحد، شوف شو بيسوي. طبعا انا راوي، انتم طبعا بتشوفوا معايا الحين. 8 لعيبة هنا. 8 لعيبة. شوف بدون ما يلعب ولا باص. شوف كم واحد، 3 يا ولد صح؟ راح عنه. انكرا ميسي، انكرا ميسي، انكرا ميسي، انكرا ميسي. صراحة الهدف مرة جميل، بس بتشوف رونالدو ما لا مستحيل يكون احلى. كيف؟ انت شايف المقطع؟ لو ما شايف انه مستحيل اهلا، لو فاول لو كل شيء مستحيل اهلا عن هدف ميسي، مستحيل. بشوت من بعيد عارفه. من احلى. شوف شوف شوف، شوف، شوف. ايوه بشوف، شوف. شوف هدف ميسي ترى وايد حلو. ايه هدف كريستيانو وايد حلو. يعني متعادلين؟ ايه. اتوقع 4-4 النتيجة الحين. ايوه. ترى العلم ميسي سجل في نهائي. اوه تعرف الهدف هذا؟ ما تعرفه صح؟ طبعا نواف صغير ما متابع المباريات هذه، او اغلب المباريات ما متابعنهم. ليش؟ متابع المباريات؟ لا بس ما متابعهم مباشر اقصد، يمكن بعدين شايف اليوتيوب. لكن الهدف هذا له قصة. أنا كنت قاعد أتابع مباراة برشلونة وبايرن ميونخ، الهدف الثاني هذا كان، مو بالأول، لا أيوه الثاني كان، هذا الثاني. وقت الهدف كانت في شجرة قدامي، من الحماس ومن جمال الهدف كسرت الشجرة بريولي من كثر ما أحتفل، فهمت؟ شفت الشجرة وكسرتها. ها؟ شجرة من ورا سبنت. با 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 با، شوف طاح كيف طاح، شوف كيف طاح من فوق الحارس. طبعا بعطيك معلومة، هذا حارس نوير. هي خير من فوقك ذياب. المعلومية يمكن البعض ما يعرف وحتى نواف ما يعرف، ترى نوير قبل المباراة هذه كان في مباراة بين الارجنتين فيه. أيوة. كان مباراة بين الارجنتين والمانيا، المانيا فازوا بنهائي كاس العالم، وكان يقول بنشوف من الزعيم الحين. تعرف؟ ايوه طلع يعرف. المهم لكم انتم الكلام هذا يا مشاهدين. لكن شوف شو سوى، والله هدف جميل. حالات الهدف انه قبلها بدقيقتين يبين هدف، كانوا البايرن مسكرين، ويرجع لك ميسي ياخذ لك الكورة يطيح بواتينج من فوق نوير وينهي المباراة كامل خلاص. شوف بواتينج با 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 با. شحوال ظهرك يا بواتينج. okay اعرف الجول هذا، بس مستحيل اقرا احلى على الهدف بال head. okay هدف جميل ترى، طار وايد فوق رونالدو، 232 سنتيمتر صح؟ ما اعرف والله، بس شوف طار وايد صح. okay هدف جميل. لا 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 لا، انت شايف النقزه هذه؟ انت شايف ميسي ايش سوى بنوير؟ خلاص okay. طبعا الهدف هذا انت ميسي ما اعرفه الحين، زين. بس الحين 5 لميسي 4 لرونالدو. يلا okay. اذا الهدف هذا قلت انه ما حلو بضربه. ليش اضربه؟ شوف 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 شوف، ارجع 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 ارجع، شوف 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 كيف بيعدي. okay شوف ضاربه الكورة صغير ميسيني كره عنه، طيح واحد. كم عمره؟ 19؟ هي صغير. شوف شوف ايش سوى فيه، دوخهم لعوزهم. شوف شوف شوف، هذا واحد طاح. طبعا ذاك ضاربه كان، وهذا شو بيصير؟ يمين بعدين يسار. احقاقا للحق هذا ما اتوقع في هدف بسرعة. الهدف شايفينه اذكره، ما احلى عن هدف ميسي. ما احلى. okay هدف جميل حلو، بس ما احلى عن هدف ميسي. ميسي ضارب كم واحد قبل ما يوصل. اي بس هذا فنوسع الفارق. لا نوسع الفارق. لا لا لا، شوف رونالدو راوغ 3 okay. زين. رونالدو راوغ ثلاثة وميسي راوغ ثلاثة. ميسي سجل ورونالدو سجل. بس ترى كلهم بيسجلون اهداف، هذه الاهداف كلهم بيسجلون. زين، يعني متعادلين. okay، تباها المراوغه؟ مراوغه يعني؟ لا، ما احس. لان الهدف هذا الحين راح يدوخ راسك. شوف الهدف، يلا مراوغه صح؟ okay يلا. الحين تعادل. شوف، واحد، اثنين، ثلاث، أربعة، حارس. خمس، عدى كل حد في الملعب، كلهم عداهم. يلا الحين هل هدف في هدف احنا عندنا؟ صبر، خليني اشوف. لا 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 لا، شوف شوف شوف، في هدف واحد، انا وجهة نظري هدف واحد ممكن يتعدى الهدف هذا، هدف رونالدو على اليوفي، غير كذي ما في، او يساويه طبعا مستحيل يتعدى. رونالدينيو كان موجود. والله توقعت، والله توقعت. سجل على يوفنتوس. هذا احلى، هذا احلى، هذا في له double kick، هذا في له double kick فوق ال assist الخرافي، فوق ال assist الخرافي double kick. إيه. فشو لو وصلنا كم النتيجة الحين؟ 6-6. كيف تزيد نفسك انت؟ متى؟ انا كنت 6، انت كنت 4 صح؟ الحين هذا اعطي لرونالدو لان الهدف جميل الصراحة، وانا مقتنع انه هدف جميل. ما عنده. زي 5. الهدف هذا بالنسبة لي انا والله زي 5. وايد وايد حاب الهدف، فنقول سلم hard luck يا نواف. شو خلص هزمنا المقاطع؟ نواف مع ميسي، المقطع خلص، وان شاء الله نشوفكم في مقاطع ثانية. اذا حابين نفس الانواع من المقاطع وحابين نواف يكون معنا في المقاطع، اكتبوا في الكومنتات، وان شاء الله تشوفوا مقاطع احلى، وتبوا كورة، تبوا اشياء ثانية، تبوا ردات فعل، راح تحصلون ان شاء الله. أكيد. بتقول شيء؟ بتقول شيء؟ السلام عليكم.